मैं शरीकी मुसाबिका रोल नंबर 1 से मुल्तमिस हूँ कि वो तशरीफ़ लाए और अपने सवालात के लिफाफे का इंतखाब फरमाए। शरीकी मुसाबिका रोल नंबर 1। पहला सवाल है पारा नंबर 29 आयत नंबर 19 सूरतुल जिन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल इन्नमा अद'ू रब्बी वला उश्रिकु बिही अहदा। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا. قل إني لا أملك لكم ضرا ولا رشدا. قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا. حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا. حتى إذا رأوا ما يوعدون حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا. قل إنما أدعو ربي قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا. قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا. عالم الغيب فلا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه ومن خلفه رصدا ليعلم أن قد أبلغوا رسالات ربهم وأحاط بما لديهم وأحصى كل شيء
दूसरा सवाल आपका है बारह नंबर 22 आयत नंबर 14 फातिर या अय्युहन्नास अंतुमुल फुक़राउ इलल्लाह वल्लाहु हुवल गनिyyul हमीद। وما ذلك على الله بعزيز ولا تزر وازرة وزر أخرى وإن تدع مطلقا إلى حلها لا يحمل منه شيء ولو كان ذا قربى إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير وما يستوي الأعمى والبصير وله الظلمات وله الليل وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع بشيرا ونذيرا وإن من أمة إلا خلا فيها نذير صدق الله العظيم صدق الله العظيم। माशाल्लाह बहुत ही खूबसूरत अंदाज में रोल नंबर 1 आप हजरात के सामने तिलावत कलाम पेश फरमा रहे थे।